ئۇيغۇرلار ئارىسىدا دۇتار شاھى دەپ ئاتالغان دۇنياغا داڭلىق مۇزىكانت ئابدۇرېھىم ھېيت خىتاي زىندانلىرىدا قىيىن-قىستاق سەۋەبلىك ھاياتىدىن ئايرىلدى. شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنى يىغىۋېلىش لاگېرلىرىغا قاماپ، دەپسەندە قىلىۋاتقان ۋە ئۇلارنى خىتاي ئۆلكىلىرىدە ئەرزان ئەمگەك كۈچى قىلىپ ئىشلىتىۋاتقان خىتاي دائىرىلىرى يەنە بىر ئۇيغۇر سەرخىلىنىڭ بېشىغا چىقتى. دېدىم، ئۆلۈم باردۇر، دېدى يولۇمدا. 2018-يىلى تۇتقۇن قىلىنغان ۋە 5 ئايلىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان ئابدۇرېھىم ھېيتنىڭ ئاتالمىش تەربىيەلەش لاگېرلىرىدا خىتاي ساقچىلىرىنىڭ قىيىن-قىستاقلىرى سەۋەبلىك شېھىت بولغانلىقى بىلدۈرۈلدى. ئابدۇرېھىم ھېيت 2015-يىلى تۈركىيەنىڭ غازى ئۇنىۋېرسىتېتىدا بىر كونسېرت ئۆتكۈزگەنىدى. مەرھۇمغا ئاللاھتىن رەھمەت تىلەيمىز. ماكانىنىڭ جەننەت بولۇشىنى تىلەيمىز. ئىستانبۇلنىڭ سىلىۋرى ناھىيەسىدە ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسى ئەزالىرى، ئىخاخا ئىنسانپەرۋەرلىك ياردەم ۋەقپى ۋە ئۇيغۇرلار چارشى مەيدانىغا توپلىنىپ، خىتايغا نارازىلىق بىلدۈردى. جۈمە نامىزىدىن كېيىن مەيدانغا جەم بولغان نۇرغۇن كىشى خىتايغا قارشى نامايىش ئۆتكۈزدى. شۇنىڭ بىلەن بىرگە، ئاۋسترالىيەنىڭ مېلبورن شەھىرىدىكى خىتاي كونسۇلخانىسى ئالدىدىمۇ نامايىش ئۆتكۈزۈلدى. كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى ئۆزبېكىستانغا چاقىرىق قىلىپ، خىتاي قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلىۋاتقان شەرقىي تۈركىستانلىق قازاق سودىگەرنى قايتۇرۇۋەتمەسلىكنى تەلەپ قىلدى. قازاق خەۋەر ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي ھېلىھەم تاشكەنت ئايرودرومىدا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان 41 ياشلىق سودىگەر خالمۇبېك شاخماننى قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلىۋاتقان بولسىمۇ، گېرمانىيە ۋە ياۋروپا ئىتتىپاقى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ ئارىغا كىرىشى بىلەن قايتۇرۇۋېتىش قارارى ۋاقىتلىق توختىتىلغان. قازاقىستان پىرېزىدېنتى نۇرسۇلتان نەزەربايېۋ كاسپىي دېڭىزىنىڭ قانۇنىي ئورنى ھەققىدىكى كېلىشىمنىڭ ماقۇللىنىشىغا دائىر قانۇن لايىھەسىگە ئىمزا قويدى. بۇ كېلىشىمى كاسپىي دېڭىزىغا چېگرىلىنىدىغان قازاقىستان، رۇسىيە، ئەزەربەيجان، ئىران ۋە تۈركمەنىستان تەرىپىدىن ئۆتكەن يىلى ئاۋغۇستتا ئىمزالانغانىدى. كېلىشىمگە ئاساسەن، ھەرقايسى تەرەپلەرگە كاسپىي دېڭىزىدا ئىگىلىك ھوقۇق، خاس ھوقۇقلار ۋە ئەدلىيە ھوقۇقى بېرىلىدۇ. ياۋروپا ئىتتىپاقىنىڭ سەئۇدى ئەرەبىستاننىڭ تېررورلۇقنى مەبلەغ بىلەن تەمىنلىگۈچى ۋە پۇل يۇيۇشقا قارشى كۈرەشتە مەغلۇپ بولغان دۆلەتلەر قاتارىغا كىرگۈزۈلىدىغانلىقى بىلدۈرۈلدى. پۇل مۇئامىلە ۋاقىت گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، ياۋروپا ئىتتىپاقى كومىتېتى پۇل يۇيۇشقا قارشى كۈرەشتە مەغلۇپ بولغان 20دىن ئارتۇق دۆلەتنى ئۆز ئىچىگە ئالغان يېڭى تىزىملىكنى تاماملاش باسقۇچىغا يېتىپ كەلگەن. دېدىم، بىلەزۈكچۇ، دېدى قولۇمدا. دېدىم، قورقارمىسەن، ئۇ دېدى، ياق، ياق. دېدىم، نېچۈن قورقماسسەن؟ دېدى، تەڭرىم بار. دېدىم، يەنىچۇ؟ دېدى، خەلقىم بار. دېدىم، يەنە